مہرانی درود سرباتم پا بلوچ راجا مردان چاروکا وحدے کے ہندوستان بحر بانگ بو ہندوستان بحر بانگی رند وحدے کے پاکستان را یک سیلف توانائی رسے یک انرجی طاقت رسے وڑا 1948 آئی اول سرم بلوچستان سر قبضہ کو بلوچستان اسٹیٹر پاکستان ہوتی باہری جوڑ کو ہمارا روچانچے بلوچ سیاسی شخصیتاں بلوچ قبائلی شخصیتاں وتی ہستی منار نگے ہاترا سیاسی موومنٹ نی بندات کو پاکستانی قبضہ ہے بلوچستان اگر میں سیاسی ہسٹری اچارا اور نوشتہ ہی رنگا مارا 1915 1920 چے نیشنلزم میں موومنٹ بندات شروع بھی کہ ہمیں رنگ ہمیں کشتگن توم پتہ درکیت شستو یک کا شست دہکا کہ اب BSO رنگا یا کہ بلوچ نودر برانی رنگا بلوچستان تھا یا کہ پاکستان تھا ہوتی سیاست بندہ تھا کا ہمیں سیاست نیشنلزم رنگا چون رجی BSO پالیٹکس چون شروع بو BSO سیاسی رنگ یا کہ سیاسی انرجی چکو جا چیزو اسی خاطر ہمارا لازم ہے کہ بلوچ ہسٹری جانگے خاطر ہمارا BSO پولیٹیکل ہسٹری جانگ لوٹی کڑ مروچی کی ویڈیو تھا ما BSO سیاسی ہسٹری اسرا یا کہ بلوچ سیاسی ہسٹری اسرا گپ کرنے BSO سے ہر پانی اے لفظ کہ یک انچے نام ایک یک برانڈیوں زانگ بھی یک تحریکیوں گوشک بھی او یک راج دفتر و زمانگی اوڑا یاد کنگ بھی تاریخ تھا انچے نام نقشاں کے آہنی عشقوں کا گونا ذہن تھا راج دفتر یک بابی پچ بھی تو یک دور و زمانگی حیالانی تھا گردش کا او مزن و پراو شائگان تاریخ ہے یادداشت جا سرینی تو BSO چہما ناما چے یک کی زانگ بھی تھیں میان استمانی جنوبی ایشیا ٹکر گلباگیں بلوچستان دنیا راجان چی جتاؤ یک یونیکی پجاری داری مہرگڑھ کے شرارکیالوجسٹ انسانی تہذیب جنم بھومی گشاں ہمیں گلزمین مادرین بلوچستان لاپاچی درت کگ گلزمین آبادیں بلوچ راج دنیا بنکی راجانی تہزانک بھی بلے بدبختیہ وتی جتائیں جغرافی و زمینی پیچیدگیانی صوبہ اس زمینی ٹکرہ نہ کشت و کشاری آشو بھی بوت نہ کہ انڈسٹریل انقلابی بنا بو پمشکا کوہنے قدیمی پیداواری آثراتیانی سر ڈیفرنٹ بو اگے صوبہ اے راج ایندگا راجانی نسبتا دیمروی راہش پشکپان بو تو قدیمی زمان گا اوشتے آماچ بو بلے آدھگا راج دیمروی کنانو کوہنے دودم پروشان و نوکتریں آثراتیان دستگرانو دنیا سر غالب بوتند پدا ہم کشان و گران بوان بلوچ راج 15 کرنا چے باقاعدہ وتی گلزمین سر حاکمی کنان پیدا کو وتی وطن پہازگا پا مختلفیں وحد و دورانی تھا جتائیں حملہ آورانی مقابلہ کنان ہیں تو وتی پجارے رکھی نگے جہدگوں گلاش گندگ بھی بلے بدبختی تالائیں کہ ہموک دور و زمانہ کے جتائیں و جدید اوزار و ہتھیار بند کہ چے ایشان بلوچ مدہمی زبار بوتگ پمشکا دیمروی راہ گران بوتگ ہمیں صوبہ مگندیں کہ 21 کرنے تہاں بلوچ 15 کرنے زندگو آدھے پا مجبور ہیں انچوش کے 20 کرن دنیا تھا آشو بنی عہد و زمانک منک بیت کہ ہمیں دور ابزن 1917 مدن آشو بیلشوک ریولیوشن بزام بیلشوک انقلاب میں روسا ودی بیت کہ چے اسی سوویت یونین جوڑ بھی تو پدا داں لاطینی امریکہ بگر داں افریقہ و یورپ تاں کے آشو بنا بند نوکی جذبہ و سکین گوما زیر دستیں راج یورپی زیر دست و قبضہ گیرنی خلافہ بغاوت کرن تو آ دنیا نقشہ سر آزاد راجی حیثیت ہوتی قدم منارینا ہمیں زمانہ گا بلوچ راج نوک بہند نسل اونچ جدید دور آشوب و لوٹاں بے خبر و بے ترانگ نیا بلکہ چریشان سکین زورگا ہے تو وہ تی جہد دے سٹو کپا بناہ کنگا ہا من یاگیا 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 من یاگیا
بلوچ راج نوک مہندے نسل منظم سیاسی جہد بندہ تا بستمی کرنے اولی دہکا کند کی ایشی بونکی سرو کی انتہا میر عبدالعزیز کرد نام سرکیت آئیے جہد نو دربرانی اولی سیاسی جہد زانک بھی انچوش کے ڈاکٹر سلیم کرد گشید کے عزیز کرد دا مستونگا اسکول وتی بلوچ ماسٹر دفاع حاطرہ اولی بلوچ نو دربرگل انجمن بلوچان ینگ بلوچ بنیاد ایر کرد عبدالعزیز کرد ہمیں ایر کرد کے بنہشت دے مروان انجمن اتحاد بلوچان پدا انجمن اتحاد بلوچستان تا شاہ کشی ای جودر ہما وحد مزن طاقت تے مزن تمر توانائی مزن انرجی رسی وحدے کی شتا یوسف عزیز مگسی کے تو آوار بیت چے یوسف عزیز مگسی آوار بوگا پد بلوچستان سیاست قومی رنگ و دروشمہ شاہ کشان کا ہمیں جوہد گونجے تائیں چستو ایران دیمر روان کا دا انگریز راج وحد کٹی تیں Pakistan acclaims the transfer of British power as Mr. Jinnah, Governor General of the New Dominion, arrives at the Constituent Assembly in Karachi. پدا 9 مولدیں پاکستان وجود دیما کہتے ہیں پاکستان 9 ماہی و نیم آزادی پد مارچ 1948 پس زورا کی بلوچستان سر حملہ کا اور بلوچستان راوتی پاکستان یک باہری جوڑ کا بلوچ ہمیں نوک باہندے ورنہانی جوہد بنہشت کے ارکنک بوتگا اسی چیلنج سک باز تاں بلے راجی جونز راہ گپتگا وہی نسل ہوں بعض جوان و میچور بوتگا داں خان کلا ترہ جنرل ایوب خان دزگیر کرتو اسی خلافہ نواب نوروز خان سرو کیا بغاوت بنابو کہ اشرا ہم پاکستانہ قرآن سوگندوار تو سادگین بلوچ ردہ تن پتہ نواب نوروز خان دزگیر کرتو گونزہ گو ہمراہاں سندہ بندی کرت بابو نوروز خان ہمیں بندی گئے ہمراہ وحدے کے پاہو دے ایک بوتا گوڑا عبدالعزیز کردو میر یوسف عزیز مگسی ایک کشتگیں کشاراں پدہ سرکشی بنا کرت چا ادا بلوچ سیاستا نو کے ساہی نو کے راہی اور نو کے ردھوں میں دستکپت وحدے کے 15 جولائی 1960 بابو نوروز خانہ گنزہ گو ہمراہاں پاہو دے ایک بوتن تو ایشانی جون چا سندہ دیمپا بلوچستان راہ دے ایک بوتن ہمیں وحدہ ہمک جاہو ہندہ ای جونانی دیما بلوچ مزنے کے ساتھ یا درد کن تو دان کے میت ماں شالا سر کنک بوتن شہیدانی دست گرگا بلوچانی کلانے سروکانی ہواریا نو دربرانی مزنے کے ساتھ ساڑیت ہمیں مچیتہا بابو شیرو مریا پرجوشن تقریری کرتو چاہوے دا دیمپا کوہن درد نوکیم بغاوت بنا بوت و ہمیں وحدہ نو دربر سکباز متاثر بوتند ایشا ہم وطارہ آرگنائز کنگ بنا کو ہمیں زمانہ گا مکران نو دربرہ مکران اسٹوڈنٹ فیڈریشن و شالا ورنہ وانندہ گل و کراچی بلوچ اسٹوڈنٹس آرگنائزیشن بنہشت ایر کنگ بوتند بظاہر ای نو دربر گل لفظاں کی انجمن زانگ بوتاں بلے آواہد و زمانہ کے لوٹ و پریشر انچو بازتاں کہ زود ایشانی تب بدل بو دا ایش سیاسی و آشوبی راہ سر بوتاں مکران اسٹوڈنٹ فیڈریشن 1958 تو 59 درمیانہ مکران اسٹوڈنٹ فیڈریشن بنیاد تربت تائیر کنک بود کیشی بنک کی باسکانی تہا چکیچا صدیق آزاد امین گچکی امام بخش اسحاق چائی یا پنجگورہ نعمت اللہ گچکی ہوار بند ایم ایس ایف اولی صدر امین گچکی و جنرل سیکٹری صدیق آزاد بھی ای گل مکران نو دربرانی اولی گل بیت کیشی ممبرشپ اسکولانی تھا موجود بیت گل بنک کی کار لفظاں کی بند گلاوتی لائبریری و دفتر بیت و بیرک ہم ٹائنک بیت کہ آئی سرا مچ اشتر و کوہانی نشان پر بان چوش کے نشان بلوچ وتی کلچرل بزاں کی ثقافتی نشان زانند مکران اسٹوڈنٹ فیڈریشن لفظاں کی کاراں عبید سیاسی طلب و لوٹا ہم چست کند چشکے منشور بہر بھی کہ مارا بلوچی زبانہ تعلیم دے ایک بیت میں قومی ہیروانی بارہ وانینک بیت و سلیبس بلوچستان مطابقہ اڈ دے ایک بیت ای دور انچل دوریت کے خانہ کلات کو پاکستانی جنرل ایوب خانہ کشو چیلت بلوچستان خاص ریاستی حیثیت خلاص کنک بوتند نواب نوروز خان بغاوت کو تگت و پدت دوکا و دستگیر کنک ہم بوتگا ای جاور حالانی تا ہچ بلوچ گل چا جاورانی پریشرہ زبہر یک بے بہر نیا گوڑ ہمیں میانا ایم ایس ایف ہوں سیاسی چستو ایر بنا کرتن بقول صدیق آزاد 14 اگستہ گلے باز کا پاکستانی بیرک بند داشتو لہتیں سنگت پاکستانی سرکار نے مگچی گرفتار کنک بوتا بقول وجہ صدیق آزاد گا فیض احمد فیض نگرانی لیل النہار نامہ ایشا لاہور ایک رسالہ چابو گایا کہ آئی 1959 ایم ایس ایف کارانی بابتا یک مضمون نبشتہ کرتگا تو شین کرتگا آئی نبشتہ کرتگا کہ ایم ایس ایف یک مارکسی تنظیم یہ ریاست پاکستان خلافہ کار کنگائیں یہ ہم یہ زمانگت کہ پدا مکران اسٹوڈنٹ فیڈریشن نو دربر پد دیم ترے وانگو ہاترہ دیم پا شال اور کراچی شوتاں گوڑا مکران اسٹوڈنٹ فیڈریشن سیاسی سفر ہمیں دا چے آثر بو ورنہ وانند گل
शरफंदा वरना वानंदगल 1960 आशूबी दौर पैदावारें कि दुनिया व जहाना इनकलाबी जोन्स चेस्ता हमें रंगा बलोचिस्तान जनरल अयूब खान मार्शल हिलापा बलोच मुजाहिमत कर गए था ये वहदा नवाब नौरोज़ खान क़यादत बगावत दूका देग प्रोश देग बूतगा मुजाहिमत कर पांसी देग बूतगे था बलोच चागट सक मुतहर्रिका नो दरबर च हालत बाज मुतासर था गुड़ा च हमेदा नो दरबरा वती गल बिंदात कुर्त गले बास गो बलोच सीनियर लीडरशिप हमकार जलसा जुलूसा होर कार कन गए था हमें अच्छी गले चेनो लॉन्च बिंदात बूत गुड़ा 1961 का वरना वानिंदा गले अव्वली कौंसल सेशन अड दयगबू वजह मंजूर गिचकी गोशे गरदा कि बिंदाता वरना वानिंदा गल स्टूडेंट इलेक्शन फोकस कंद हैदराबाद के सची पद ए तहरीक ए तंजीम बिजन तवाना व तवांगर बूत वरना वानिंदा गले संगर साइंस कॉलेज कोयटहत गले सरकरदहें बासकानी तहा अली अकबर मेंगल करीम दश्ती हकीम लहडी सिद्दीक आज़ाद हकीम बलोच अमीरुल मुल्क मेंगल चंगेज़ आलियानी आगा अब्दुल खालिक यूसुफ सानी हैदर हसरत अजीज़ शानी सूरत खान मरियो दिगा बाज़े नाम अवारतंत वजह डॉक्टर सलीम खुर्द रिकॉर्ड मुताबिक वरना वानिंदा गले अव्वली कौंसल सेशन जून 1961 कबू किसी सदर शोएब गोला जनरल सेक्रेटरी वजह आगा अब्दुल खालिक नायब सदर वजह हकीम बलोच की चिन कनबूतंत अताशाद गफ्फार नदीम हाशम शाकिर सरकरदें बासका अवारतंत शोएब गोला च जावर हलानी तुरसा दीवाना अबहर नजो गुड़ वजह हकीम बलोच पदा कायम मकाम सदर जोड़ कनबू वरना वानिंदा गले दूमी सेशन 1963 और 64 दरमियान अबू कि सदर अमीरुल मेंगल जनरल सेक्रेटरी अख्तर चन्नाल और खाजन हकीम बलोच की चेन कनबूता सेमी सेशन 1966 अबू कि सदर अब्दुल खालिक सेक्रेटरी जनरल हाशम शाकिर और हाशम शाकिर पदा पर गेशे वानगा के दराशो गुड़ी यूसुफ अजीज गिच की जनरल सेक्रेटरी एर कनबू पदा 1967 हफ्ता दोस्त मोहम्मद हैदर सदरो अजीज बुक्टी जनरल सेक्रेटरी की चेन कनबूता वरना वानिंदा गले एक अदबी फरंटे जता अस्तद की नाम बोलान नामा कमेटी था वजह अताशाद वजह गफ्फार नदीम अवारता क्या सदारत का नगायता बोलान नामा सियासत ताके एक रसाला कि यूसुफ अजीज गिच की सैदान मरी हाशम शाकिर मीर मिट्टा खान मरी वड़े मजन्ना बिन निविश्तकारा वती निविश्तांक ई रसाला था चाप करता वरना वानिंदगल आदोरे मस्तरिन ओदर बरगला के आरा जिताएं दमगांचे 4 जोन हस्तत बलोच स्टूडेंट्स एजुकेशनल ऑर्गेनाइजेशन BSEO मड़ादारा बलोच स्टूडेंट्स एजुकेशनल ऑर्गेनाइजेशन बिजा BSEO कराची बलोच नोदर बरानी कराची एक प्लेटफॉर्म है अंचुश के मकरान स्टूडेंट फेडरेशन नोदर बर च मकरान स्कूलों फारिग बुआ को कराची खुशाला रवा था कुछ शाला वरना वानिंदा गल और कराची बलोच स्टूडेंट्स एजुकेशनल ऑर्गेनाइजेशन अवार बुआ गए था BSEO बिजा बलोच स्टूडेंट्स एजुकेशनल ऑर्गेनाइजेशन है अव्वली कौंसल सेशन 1966 अबूद किसी अव्वली सदर चंगेज़ आलियानी सेक्रेटरी जनरल इब्राहिम कुर्द के चेन कनबूता दूमी सेशन 1964 अबूद के गफ्फार नदीम सदर याकूब बिजन जो जनरल सेक्रेटरी के चेन कनबूता पता सेमी सेशन 1965 अबूद के हकीम बलोच सदरो अब्दुल जफर सेक्रेटरी जनरल के चेन कनबूता और हमें वहदा बलोच नोदर बरा मुल्कगीर सतह या गल ये अड देगे जोहद बिना को कि तंजीम अव्वली जार टंडोजाम एग्रीकल्चर चे वजह नेक मोहम्मद बुजदार अजत चे ए बयान अखबार आएगा चे पद शाला वजह मीर बीजन जो है वरना वानिंदा गले संगत राबता करतन तौर हमें बयान मुताबिक गु संगतन डिस्कस कर तो गप ज कि मारा बलूचना पाकिस्तानी फेडरेशन तहा यक मुहकम सिंगल BSO लूटी पदा अगस्ता दिग यक दीवाने हम लोटा नबू कि ई दीवान तहा संगताना गुशक बुत जिम्मेदारी देबूता कि आवती बासकानी संगतानी दुरा सलाह मशवरा बगैर तो वती फाइनल रिपोर्ट बेदियंते बले वहदे के दुराहें रिपोर्ट आत शेंगबूता कि दुराहें संगत बिजा सिंगल BSO जोड़ करके हाथरा एग्री और राजी बूतगता कराची अच्छी वजह अब्दुल जफर मीर बीजन जो डॉक्टर अब्दुल हई लाहौर अच्छी वजह राजिक बुकटी और अमानुल्लाह गिच की मुशावरत राशूनिय का नगायता और शाला अमीरुल मुल्क मेंगल ए मुज़ाकरात बाहर था अलबत्ता वजह अब्दुल जफर गोशगे कि मुल्कगीर तंजीम में जोड़ करने का पेसर बलोच स्टूडेंट्स एजुकेशनल ऑर्गेनाइजेशन है एजुकेशनल बजा ई दूर करने बूतगा तो BSO जोड़ करने बूतगा मुल्कगीर नोदर बरगल बजा BSO कौंसल सेशन दिसंबर 1966 हफ्ता कराची लोटारे नगू के कौंसल सेशन कराची बास का आबेद शाल खुजदार लाहौर टंडो जामा छे काउंसलर बाहर जो वरना वानिदा गले नेमगा चे खैर जान बलोच अब्दुल समद सलीम खैर खुजदार ची मोहम्मद खान मेंगल बहैसियत काउंसलर कौंसल सेशन आवार बूतंत
بلوچ اسٹوڈنٹس آرگنائزیشن یا متحدہ BSO مڑادارہ متحدہ BSO اولی کونسل سیشن دسمبر 1967 بو گیا بلے بدبہتی اولی کونسل سیشن پرشت پروش آماچ بو BSO پشت در قصہ و حالات بیان کرنے بوتے گتا بلے گلے سیشن ہے دوبار بوگے حالاتانی پہمگے ہاترا علمیت کی ما پشت در قصہ ہاں یک بری پدا کا مو ڈسکس بکنا بلوچ اپر سرکل اور نودربر ہمیشہ ہمیں دویں سنگانی نیمگا ہوتی جو کاؤ دارگا ہے بلوچ لیڈرشپ یا اپر سرکل تقسیم اثر براہ راست نودربرانی سرا استد چشکے وجہ میر گوس بخش بیزن جو وجہ طاولہ خان مینگل وجہ خیر بخش مری نئے پہ باسکتن تو یک نے مگائے تا اور دومی نے مگا قادر بخش نظامانی اکبر بارکزئی معراج محمد خان یوسف نسکندی امان اللہ گچکی صدیق آزاد صورت خان مری حکیم بلوچ و شیر محمد مری ہم دومی نے مگے سرپا اشتو گندگا آتا لیڈرشپ ہمیں تقسیم اثر براہ راست نودر برانی سرعت کن BSO اولی کونسل سیشن قیادت نیامہ اختلافات پیدا بوتند نیپے قیادت ڈاکٹر عبدالحی اور میر بیزن جو سردس ایئرکورٹ ڈاکٹر عبدالحی صدر اور میر بیزن جو سیکٹری جنرل عہدہ دیگبو ہمیں حالتانی تہا بعضیں گپو رپنچے پد یک جائی ایک فیصلہ نبو گوڑا BSO ہم دا دو باہر باہر بو کہ دومی دڑائے قیادت عبدالرحیم ظفر کنگایا کہ آئی نیپل لیڈرشپ مداخلت فیصلہ قبول نہ کرتو وتی جدائیں دڑائیے گروپی اعلان کو BSO دو باہر بو گے سبب یا کہ ہم ہستیں قیادت نمنہ کے سبب آنا وحد کہ وجہ عبدالرحیم ظفر ہے جس کو وجہ عبدالرحیم ظفر ہے گوشگیں کہ نیپ BSO ہراوتی ایک پاکٹ آرگنائزیشن جوڑ کنگ لوٹے تکت نیپ قیادت موجودگی BSO دو ٹک کربو بلے میر غوث بخش بیزن جو خیر بخش مری ہو وجہ عطاءاللہ مینگلا ہچوشن کردے ادا نکو کہ اے ورنہانا چا تقسیم یا دو باہر بو گا چے برکیننت بہرحال ہم دا چے BSO دو باہر تھا باہر بو نو در بران ہوتی کار بندات کرتا اور دومی باہر اینٹی سردار نامہ چی مشہور بو اسی پوچھ در قصہ ایشیں کہ نیب بلوچستان لیڈرشپ بزا میر گوس بخش بیزن جو عطاءاللہ خان مینگل اور نواب خیر بخش مریا جنرل ایوب خان اور یحییٰ خان مذاکرات کرت اور لوٹ کو کہ 1 یونٹ ہلاس کنگ بھی اور بلوچستان تا ارچکس کے ڈیولپمنٹ یا کہ ترقیاتی کار ہستا اشان سرکاری افسران دستہ دے کے بجایا سردارانی دستہ بدے اور سردارانی مراعات و اختیارات بحال کنگ بباں سردارانی ہمیں لوٹے خلافہ BSO دومی دڑھا کراچی اینٹی سردار نامہ ایک جلسہ ایر کو کہ شمی جلسہ چے پد BSO دڑھے نام اینٹی سردار نامہ مشہور ہو بقول عبدالرحیم ظفر گا کہ BSO اینٹی سردار اصولی موقف ایشت کہ بلوچ لوٹ سردارانی اختیاراتانی بحال کنگ نہیں بلکہ قبائلی باقیاتانی ہلاسی و قومی آزادی ریاست کالات بحالی انت ہمیں رنگا 1 یونٹ پروشگا پد جے کباباد اور ڈیرہ غازی خان بلوچستان شامل نہ کنگ یک تاریخی دو کئی بیتے کہ شر BSO اینٹی سردار گریٹ بیٹریل نام دات تاہم نیپے قیادت چشک بلوچ نامی رشونتنت آہانی اثر رسوخ گیشترا آہاں وطی رنگا کار دیما برتنت BSO اولی بار گن نیپے ہواری نودر برانی تہا وطی کاران دیما برانو جنزانت یاد بھی چشک بلوچ ہوتی جند قومی پارٹی کلات نیشنل پارٹی پد نیستت نیب قومی شخصیتن یک الائنس سے زانگ بو لہذا BSO گونتی جوڑ بو گا گونا قومی پارٹی رول ادا کنگ بنا کو ای BSO کہ بلوچ سیاست ترچا برزی سطح زورتو جہلا ما گدانو کو کوچگان سر کو BSO یک بحریا وتی بیر کے سر استار نشان ایر کو دومی بحرہ مشل زورتو تی بیر کے سر ایر کو پدا وحدے کے 1984 BSO دویں دڑانی دویں بحرانی انضمام بو بڑا ای دویں اشتال و مشل زورتو تی بیر کے نشان جوڑ کرتا کہ تر روچ مروچی BSO بیر کے سرا اشتال و مشل گندگا آئیک بان شرفمندان وحدے گونا BSO دیما جنزام بو اولی بہر گن نیپے ہمراہیا اور دومی بہر گن سابقہ سیاسی سروکاں BSO اینٹی سردارہ ہوں وحدے گونا ہوتی تب ہوتی حالات بدل کرتا اینٹی سردارہ وحدی ہوتی اولی کونسل سیشن بلخ شیر مزاری صدارتکن کڑا اینٹی سردار نامے جاگہ عوامی زورگ بھی یہ سیشن ہے مہمان خاص وجہ نواب اکبر خان بکٹی بیتے ہمیں سیشن وجہ تاج بلوچ BSO چیئرمین گچین کنک بیتنت مڑادانا یا گپے میں تا گشی نگلوٹا کہ دوئیں BSO نی باہرانا نیپے یا کہ دیکھا پارٹی ہے سیاسی پارٹی ہے پاکٹ آرگنائزیشن گو شک را دیں چیئے کہ BSO نزدیکی گو جہدہ بندوق بوتک گو پارٹی شخصیت نبوتک چوش کے بعضیں جگہ ہاں BSO برزی لیڈرشپ پی مخالف کنگا گندگ بیتے ہیں اور بعضیں جگہ تو گندے کے گمایا ہم کاری کار کنگا ہوں آوار گندگ بھی
BSO نیپے جدوجہد گو اوار 1970 دے الیکشن اوار بیت ڈاکٹر عبدالحی بلوچ بحیثیت چیئرمین الیکشن بہر زوری تو قومی اسمبلی رکن جوڑ بیت ہیں پتہ وحدی کی پیپلز پارٹی سرو کو پاکستان سر وزیر ذوالفقار علی بھٹو 1970 سے نیپے حکومت ہلاس کن تو بلوچستان لیڈرشپ پر گرفتار کن تو ملک دشمنی کیس جن تو قید و بند کا گڑ ہمیں چے BSO مزاحمت بیرکا چست کن تو BSO چیئرمین وجہ خیر جان بلوچ دیں پکوہ جنگی محاذ درکپی بلوچستان مدن فوجی آپریشن بنا بھی سیاسی سرو کو BSO کارکنانی گرفتاری شروع بھی تھے حالات سخت تنگ کنک باں ہمیں دا قوم پرستی ایک ماحولی جوڑ بھی بلوچ و طرح ایز اے قوم اس سرزمین سرا یک بری پدا جیڑ کو مارگا لگی BSO دوئیں باہر چا حالات متاثر باں جنگ و جلاوطنی یہ دور کہتے ہیں بلے ہمیں سخت حالاتانی تھا BSO کارکن ہوتی قومی جہد بیرکا برزہ داراں بحیثیت ماس پارٹی متبادل BSO و طرح ثابت کن تو پیش داری BSO سرمچارن چیئرمین وجہ خیر جان بلوچ چا وجہ سردار عطا اللہ خان مینگل چا غوث بخش بیوزنجو اور چا نواب خیر بخش مریا یک برسترین نامی کشی شرفمندہ ہمیں زمانہ گیت کہ ہموک پیر و ورنہ مرد و جنین پا فخر و تر BSO باس کے و تر BSO باہر سرپد با یہ ہمیں زمانہ گئے کہ BSO یک مزن نامی کشی تن یہ ہمیں آہد دن کہ BSO یک برانڈ جوڑ بھی اور ہمیں زمانہ گئے چے BSO راج دفتر تھا نقش بھی تھے BSO ساؤتھ ایشیا مزاحمتی چھیدگی تانک بیت ترقی پسند تنظیم مانی تھا BSO ایک ٹاپ لسٹ تنظیم منک بھی ایشیائی اسٹوڈنٹس ہوتی اتحادی ایشین اسٹوڈنٹس الائنس سے نامہ جوڑ کرنا BSO ایشیا باہری جوڑ بھی انڈیا حیدرآباد الائنس سے کانفرنس BSO چیئرمین وجہ وحید بلوچ نمائندگی کا ذوالفقار علی بھٹو سول مارشل اللہ اور فوجی جنرل ضیاء الحق کے مارشل اللہ دیما BSO کو توانگریہ اشتی تین حمید وڑیں سرمچاریں باسک تا پاہوا سربند پد نکنزاں بلکہ حمید پر ناز و شان پاہوا چکی تو ورا کا مجید وڑیں ڈولیں ورنہ و تا بم بندن تو پا بلوچستان ہاترہ و ترہ ندر کنند شرفمندہ ہمیں حالتانی تھا چیئرمین رازق بکٹی سروکیا بلوچستان آجوی گل جوڑ کنک بیت ای BSO زیر زمین گل بیتیں کہ ہمیں شہید ہوں یا گلے باسک بیتیں کہ ہمیں گلے ایکٹیویٹیز نہیں ہاترہ یا کارا نہیں ہاترہ ہمیں شہید افغانستان ہوں پا وانگ بہانہ روت گوں ہمیں زمانہ گا عراق اور ایران میں آنا جنگ بنداد پیت کہ بلوچ ایران پروش دے گا پا عراق کا روان تو ٹریننگ زورا اشانی تھا جمعہ خان عبدی خان عبدالصمد امیری صدیق آزاد اکبر بارک زیو دے گا بازے مردم آوار بند گوں بلے عراق و ایران وادی کے صلاح بیتیں گوڑا عراق ای سنگتانا یک گھنٹے الٹیمیٹم دن تو چا عراق کا کشیتیں پراکسی وارے ای دو کا بلوچ راج دفتر یک باہری جوڑ بھی بلوچ سرمچارنی حاصل پناہ گاہ افغانستان بھی بطور میزبان افغانستان مدام بلوچ جاگہ داتگا افغانستان وادی کے 1978 سور انقلاب کے گوڑا بلوچہ مزن کمک کی رسی یک کی سور انقلاب نظریہ گو BSO نظریہ نزدیکی بھی دومی سوویت یونین براہ راست افغانستان کیت بلوچہ واسطہ سوویت یونین راہ پچ بھی تنت نظریاتی لٹریچر رسائیہ اوار پوانگان ادھر بر سوویت یونین روانتے ہیں ہمیں میانہ 1979 ایران ہم انقلاب بھی یہ دو انقلاب بلوچ امید و ایمان محکم کنا کہ بلوچستان ہم انقلاب بود کند چری شیعہ چے بلوچ گیشتر سکین زوری تو وتی جہدہ دیما بران کا بلوچ پروش دے گے ہاترہ امریکہ ہوں پاکستان کو مکہ کا پرچہ کہ امریکہ افغانستان چے سوویت یونین پروش دے گے واسطہ پاکستانی جنرل ضیاء الحق کے مدد تچے ڈالر جہاد وندہ تکا پاکستان تہا مدرسانی یک مزن نیٹ ورک کی سعودی عرب کمک کا تالان کنک بیتے پاکستان نے مگا چے جہاد نعرہ لگی بلے بلوچ نے مگا چے انقلاب توار چست بھی بلوچ نو دربرانی ہاترہ ہمیں زمانہ گا چے امریکہ USA نے مگا یک خاصیں اسکالرشپ پہ وانگ ہاترہ بندات کنک جاری کنک بیتے بلے بلوچ نو دربر ہمیں اسکالرشپ پر رد کنن تو وتی ہوب و وہاگانگوں سوویت یونین نے مگا پیش داراں پاکستانی جنرل ضیاء الحق کے گوما وحدی کی BSO ورنہ ہچوڑا مرے نگ نبا گوڑا آدیما گو نیپے لیڈرشپ پداں حیدرآباد سازش کیسا بندی کے لیڈر وجہ میر غوث بخش بیوزنجو سردار عطا اللہ خان مینگل وجہ نواب خیر بخش مریا گوما کا پتران شروع بند حیدرآباد سازش کیسے حلاسی فیصلہ زورگ بھی جیل تہا بلوچ لیڈرشپ درمیان اختلافات پیدا بھی اختلافات انی سبب دراہگا چی پد جدوجہد راہ گیشی گوار کرنے کے بابت باں ہمیں ناتپا کی یعنی پائدگا جنرل زیاد چست کن تو حیدرآباد سازش کی سہلاس کن تو 1977 لیڈرشپ چا قیدہ آزاد و آجو کنک بھی جیل درہا گا چپد وجہ عطا اللہ خان مینگل وجہ نواب خیر بخش مری
پاکستان یلا دیان تو جلا وطنی زندگی اختیار کرنا اور وجہ میر غوث بخش بیزن جو پاکستان تہنندی تو سیاست کا وجہ سردار عطا اللہ خان مینگل پاکستان فریم ورک کے تا سیاست چے انکاری بھی الندن چے بلوچ پشتون سندھی فرنٹی جوڑ کا کشیتا حفیظ پیرزادہ ممتاز بھٹو دگر نیشنلسٹ رہشون اوار باں عطا اللہ خان مینگل آزاد بلوچستان نام سر ایک رسالہ ہم درکنتے ہیں وہ تی آواز اتوارا کیسٹ ریل پرکن تو بلوچستان دین دا سردار عطا اللہ BSO وہ تی ماس فرنٹ تو زیر زمین محاذ واسطہ استعمال کا BSO امبریلا آرگنائزیشن ہمیں بہرہ BSO دوئیں بہرانی یکجہ کنگے جوہدی بندات کا شہید فدا احمد چیئرمین خیر جان رازق بکٹی ایوب جتک کو ایندگا سنگت آخر کار 1984 BSO یکجہ کنگے صوبند باں سنگل BSO اولی سیشن پیر غیب بولانا فدا احمد بلوچ زیر صدارت اڈدہ ایک بیت کہ ایوب جتک چیئرمین گچین کنگ بھی تو BSO یکرندی پدا توانا و توانگر بھی تنت بلے شر بدبختی تالا سرپد بے یا کہ وہ تی بد نصیبی کہ اے یک جئی ہوں تدیرہ نمانی ڈنہ نشتگیں لیڈرشپ BSO زیر زمین گل بلوچستان آجوئی گلے تہا لابینگ بندات کا تاکہ چیریں محاذ و سرپے سے سروتی کنٹرول بیداری رازق بکٹی و حبیب جالب کہ افغانستان بلوچ نمائندگی حوالہ نندو کے تاں آہنی بدل کنگے پلاننگ بھی BLM یا بلوچستان آجوئی گلے سیشن طلب کنگ بھی رازق بکٹی کے چیریں گلے سیکٹری بھی تھے آئی خلافہ ایوب جد تک الیکشن رو تو رازق چا سیکٹری جنرل پوزیشن دور دیکھ بھی چیریں گلے تبدیلی اثر فوراً BSO سر کپاں پرچہ کہ ایوب جد تک BSO چیئرمین ہم بھی رازق و جالب سنگت گلے تہے تبدیلی قبول نہ کنا چہمیدہ چی BSO محکم دیوالی اکبری پدا لرزگا لگی BSO اکبری پدا برزی پرشت پروش یعنی اپر سرکل پرشت پروش سببہ چی پروشیتے ہیں بلے اے پرشت پروش اے تقسیم ہما تقسیمیں ہما بہر بانگیں کہ پدا بلوچ ہچ بر یک جہنبو BSO تقسیم قومی تقسیم میں جوڑ بود چیریں گل پرشت BSO سستگیں باہر BSO صحب جوڑ بود یک BSO سروکی چیئرمین ڈاکٹر یاسین بلوچ اور BSO صحب چیئرمین ڈاکٹر کہور خان بلوچ ایر کنگوتن بلوچستان آجوئی گلے ایوب جد تک گوتی امراہاں ڈاکٹر یاسینی ہمراہ ودی کے رازق بکٹی اور حبیب جالب ڈاکٹر کہور خان ودی BSO لیڈر ایر کو تنظیمی اختلافات ذاتی دستو گریبانہ سربوتا BSO کارکناں قلم ایر کو تو تپنگ پر ریاست ہاتھ رکھے چسکنگیا یک کی دومی حلافہ کار مرز کو ای ہمت دورت کہ ادا واضح ورنہ ہی یہ چمک جنگبوتا بازیں ورنہ ہی یہ پاد شو بازیں نیرٹ تیران لگے تو ٹپی بو ہمیں نابزانتی نی سوابا فدا احمد بلوچ بدست صحب والا ہوں شہید کنگبو اور ہمیں نابزانتی نی سوابا ڈاکٹر سلیم بلوچ ہوں جن دے سنگتانی دستہ شہید کنگبو مرہ دارن BSO تاریخ تھا BSO راج دفتر تھا اے پرشت پروش دور یک سیاہیں دور زانک بھی ینچن دور یا کہ ہمو کورنا ہاسٹلہ نہیں تھا کالجہ نہیں تھا یونیورسٹیہ نہیں تھا گو تپنگو گو سلاح و پسٹلنگ گشتا بلوچا یک کی دومی وانگ دروازک بند کرتا بلوچا یک کی دومی سر تیر گواری کو بلوچا روتی دشمن ذات ہمی سببہ چے بازیں شہادتاں چے عبید بازیں نے چمکور بوتاں تو بازیں نے پادلنگ بوتو بازیں نے دست شو تروچ مروچیا BSO یا کہ بلوچ نیشنلسٹاں اے دور حالتانی یک شر انویسٹیگیشن نکر تک برادر کشی اے عملہ بلوچ سیاست سر ایک مزن منفی اثر دور دا مایوسی دور شروع بو چیریں گل BLM ختم کنک بو رازق جالب و کہورا پروگریسیو یوتھ مومنٹ تجربہ کر تو پس سرفیسا سیاست تا پدا آتا پدا کو میر غوث بخش بھی زنجویا آوار بوتا ایوب جد تک ڈاکٹر عبدالحی ڈاکٹر عبدالمالک وجہ مولا بخش اے لشکرہ بلوچستان نیشنل یوتھ مومنٹ اڈدات ایشانی فلسفہ ہمیشہ کہ جد و جہد سرجمن طریقہ کارمرز کنک بباں کو ہو پارلیمنٹ سرفیس درست راہ گرگ بباں پرچہ کہ پارلیمنٹ نروگ سوابا عوام دشمن مردم مسلط کنک بن تو پارلیمنٹ ہوں بلوچ خلافہ کار بندگ بھی و BNYM الیکشن اشو سردار عطا اللہ خان جگہ سردار عطا اللہ خان بچ وجہ اختر جان پارلیمنٹ اتک BNM گو نواب اکبر خان بکٹی اتحاد کو بلوچستان نیشنل الائنس جوڑ بو نواب اکبر خان بکٹی وزیر اعلیٰ جوڑ بو BNM ممبر پارلیمنٹ وزیر و غزیر جوڑ بو تا پاور کاریڈور سربو گچے پد مزاحمتی جدوجہد پشتا کنزے
اداچی بلوچ تضاد کے ریاست فطری صورت ہستا تضاد تبدیل کنک بو بلکہ دیم طرح ہلاس کنک بو پارلیمنٹ سربوتگین لیڈرشپ میانہ وزارت و مراحتانی جنگ شروع بو بی این اے وزیر اعلیٰ نواب اکبر خان بگٹی خلاف سردر اختر جان مینگلہ کار بندات کو نواب صاحب سے سر وزیری ایرگی جگبو بلے مخالفت عملہ دیم طرح بی این مارا دو بہرہ تقسیم کو اختر مینگلہ بی این میں وتی ایک بہرے ایک دڑائی جوڑ کو ہمیں رنگا پارٹی نکشو چیلا BSO ایک بری پدا دو ٹوکرے تھا باہر ادا چی پدا ہر پارٹی BSO غزلی جتا جوڑ کو یک نمگی پارلیمنٹ و ریاست مراعات دومی نمگا پارٹی نی اندرونی تضادہ بلوچ جوہدار چو لولو کے پیما وران کو BSO بندات کرتگین تحریک و انقلاب واب پارلیمنٹ نرمے کرسیاں نچیرہ لگت مالبو پارٹیاں BSO چاہی جندے لائن دور کرتو وتی پاکٹ آرگنائزیشن جوڑ کرتو کار بس BSO ایک کیڈر ساز انسٹیٹیوٹیت کچری شیطہ انقلابی لیڈر پیدا ہو گیا بلے پارٹیاں وتی گروہی مفادتانی واسطہ اشارہ استعمال کرتو اش رجحان بدل کرتا ہوں لیڈرشپ پہ سوالے سرا چیئرمین وحید بلوچ گشید کے BSO کارکن لیڈرشپ پہ میارہ ای واسطہ سربوتند کے آیا ریاست تو بلوچ تضاد زانتگا ہما تضاد سرا جہد کرتگا تضاد یلکنو کے کارکن ہجبر لیڈر جوڑ نبی چونا ہے اگر الیکشن باہر زور کے حبر بھی بیت گوڑا BSO پیسر ہم باہر زورتگا چوشکن 1900 ہفتہ دا ڈاکٹر عبدالحی بطور چیئرمین کلات سیٹ سرا الیکشن کرتو MNA جوڑ بو BSO عوامیہ ہمیں وعدہ امان اللہ گچ کی الیکشن کمپین چلائیں تھا چیئرمین وحید بلوچو سنا بلوچ ہوں BSO زمانہ گا پارلیمانی جو دیتا آوار گندگ بنگوں بلے BSO بطور تحریک و تی سیاسی لائن برجہ داشتگا 1988 تجربہ پد 1990 دہک کا بلوچ لیڈرشپ و تی رجحان و تب دوئیں بدل کرتا مزاحمت را مکمل یلکنگ بو ایمایوسی یک سبب پیسر بیان کنگ بو تگت کے لیڈرشپ و کوشی و برادر کوشی راگب تگت دومی سوویت یونین یا پروشگ ہم یک بلائیں فیکٹریا ریشیا قومی جدوجہد کرو کے قیادت مایوسی مضبوط ایشا کے ہوتی قبلہ سوویت یونین جوڑ کرتگا ایشانی ایمانا پروش وارتگت مایوسی مدن لہریات کیا قومی تحریک رگوتی پادام بورتگو مڑاداراں ایشیا چی پد 2000 زمانہ کہتند یہ بلوچستان میں کچھ سب نیشنلسٹ کچھ نیشنلسٹ کہتے ہیں اپنے آپ کو اور ہم ان کو دیکھ رہے ہیں میں ان کو وارننگ ہر جب دفعہ دیتا ہوں اور میں آپ کے تھرو بھی وارننگ دیتا ہوں کہ ڈونٹ پش اس اینڈ یہ 70s کا دور نہیں ہے جس میں ہم یہ پہاڑوں میں یہ چڑھ کے اور آگے پیچھے کریں گے ان کو پتہ بھی نہیں ہوگا ان کو کیا ہٹ کیا ہے میرا جواب اس کو کچل دینا چاہیے یہ ہے میرا جواب لہذا anyone who thinks wrong was done no wrong was done it was right اور اگر دوبارہ کبھی موقع ملا ایسی بات ہوئی دوبارہ وہی کروں گا دوبارہ ویسے ہی کچلیں گے اس پر چیلنج کریں گے ریاست گنو کن تضادن دیما کہتے ہیں
BSO रनों के राह दस्त कपीते हैं, वहद बदल बीते हैं, हालात बदल बनते हैं। बलोच BSO शक्ल या कौमी एक जद्दोजहद बिंदात करते हैं। BSO यक बहरे BSO ती असली जागह बिजा आज़ादी जोहदा आवार भी और इंदगा पार्टी के चीज़ हस्ता आवती वस्ता जोदाएं कसाने BSO टक्कोरी जोड़ करना आयन पर पार्लियामेंट हाथर कारदारा आ BSO बलोच मुजाहिमती जोहदे था छूँ अवारबू बलोच जोहद छूँ बिंदातबू और मुजाहिमती जोहद आजू ये जोहद अन्नी तक कुजा सरबूता और आई बिंदात छूँ इसी जाने के हाथर हमें दीम तेरे वीडियो है वदारा बिकने نسأت كجوتا مورن دنيا بشر الشورن ظالم فكلو زورن هذا اوجهن ورنا هذا اوجهن ورنا هذا كزمين سهرن حرسينا قادل دورن بيداد هلامورن هذا اوجهن ورنا هذا اوجهن ورنا پادا که وطن بنگب تی پهلین چمن بنگب تی کوه و دمن بنگب پادا آگهین ورنا پادا آگهین ورنا پادا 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 آگهین ورنا پادا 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 آگهین ورنا